السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اسكو سو نقد هناك سو انيغو اتي تعب يوتيوب كا داوني سان واتي تعب شانل ميلو با دوني كجوتين وعايد لنا ايد وناك سن مالتي لواد ايد الفطر يا ولي لو غد جرا اد با دو مال سنتي اصحاب تا كو سو بيرس يوتيوب شانل كي كو هرو جوكت با اد با ما سنتين كو عصبنا وحان لا سو دواده سبسكرايب سار شانل وحلا عجب ما هو بلاش ما انتو حروينا برنامج كان انكو سوق قاتو سينا هرو بلان قادمين بمركي لقو قد يجري بشا الرمضان كاويدني انو سامحي ويسي ان ان برنامج كفنكا يسوغان تانكا وريستو ابوان حنفي حاجي محمود او ايانتا مرتي ايغو احا هويقيقا انكا ديقنا هاي فاسم مركا مانتا وما دام ايتا مانتي لما دي عيدة وحان ربعنا انكا وريستو ابوانكا xilliga uu fanka ku soo biiray iyo heestiisii ugu horeysay uu alifay iyo goorta uu isdhahay fan ama abwaan ayaa maqan kartaa ama waxba samayn kartaa xilliga ay ku soo dhacday abwaan ku soo dhawo barnaamijka waa maasantahay runtii waan ku dhowahay barnaamijka intaanan u gudagelin horta waxaan salaamaa ummadda islaamka meel walba oo dunida daafeed ay ka joogaan waxaan leeyahay ciid mubaarak iimaan daama aan ku jirnay ciida maalinteeda labaad ويلي فرحة دي عيدا مكوشنا وحايا لنا فرحة إن ريرين كنو لادا مالو البود دين دافين هكي جوكتين أبواني وحا توس وفاق سامان تا استوديها تي تعد شانل أبواني غورما استيري هيس اياد سامين كرتا أما أليفي كرتا وما سنتا يرونتي سؤال آت ومهم سنوايا intaanan u gudagelin arrimaha heesta ee horto aad iyo aad waxa sharaf yah inaan maanta kula kulmo studio-ga Tite channel aniga markii ugu horeysa aan isdhahay hees waa sameyn kartaa sanadka 2000 ay ahayd waxa li beer 19 sano ka hor macnaa maskaxdaada marka hore waxaan la shaqeyn jiray ama waqti isla soo qaadanay dheer abwaan khaali ah fanaan weyn ee dadkana si fiican u yaqaanay Sayid Cali Maxamed Suura ninkii riwaayad yacnaad anaati waxaan sameeyay Yusuf Jacel Rabiyo asagana hol wadeena gaar u ahaa ama isku dabarid xilligaas wax ma sameyn jirin laakiin aniga fankeega ama hal abuurkeega horta koox kama mid noqon waxaan hobby ahayn oo waxaan jeclahay oo ah sidaas darteed maadaama aan nin abwaan hadana fanaan oo aad u cod macaan aan la shaqeynay waxaan toos u soo galay inaan hees aniga naftirkeega qoro adiga 2006 inaan hees qoro labada kun iyo lixdii labada kun iyo lixdii ina fanka waxa ku soo biirtay labada kun laakiin lix sano kadib waxa ku soo dirtay inaad adi hees aad leedahay samays aan sameeyo okay wixii kore isku dabrid iyo waxa saan riwaayooyinka sida galad lay iyo ismi dhaanti aan khaybooyin ka soo qaatay kala soo shaqeeyay runtii heesti igu horeysay markaas aan sameeyay soo baxdo misna la heeso waxaa la dhahay dhalanteed waxaana qaaday runtii fanaan khaali ah aadna u cudma istaarka banaadirigaan isleeyahay maanta ma laga horeeyo alfanaan Cali Abuukar Xaaji Cali Uwa oo ku nool dalka Norway Uwa waa lagu salaamay fanaankeyga khaaliga waa ku salaamay salaan kal iyo laabe farxad iyo reereen igu noolaw heestaasa igu horeysay dhalanteed oo codkiisa asaga uu ku qaaday banaankana soo dhigay okay abwaane waxaan rabaa heesta maanta waxaan rabaa afar sood in aan barnaamijkan aan soo qaadano oo adiga sameysay abwaane waan heestaa fanaan waa taa macnaa marka xaraa okay waxaan rabnaa in aan nala daawataan ama aad nala dhageysataan hees la yiraahdo cibro waaye adduunka
وسميي أبوان حنفي حاج محمود وقرب كي مديك فنية هستن وحاكلو خينية علي أوبا هستن وحالي رانا عبرو واي الدونك هستس أيام كبلاوينا أنكو دافورينا هستها وسميي أبوان حنفي حاج محمود عبرو واي الدونك نلا دقيستا ونلا داوضا مقلقه موسيقى معنا بدون السكري وعفرتان ويا الهيست ولجدة يريد معنا وحال أبوري الأبوان حنفي حاج محمود عقون الضبكة دنمارك موسيقى يعطي وأنا قوة علي أوبا سيدا سيدا يسوى عنا أوه ونفسنا عبكي وادع سواي عربكي قعسلالي عما شوذي وعطولي وادع سواي عربكي قعسلالي عما شوذي وعطولي سمي عشر كاغا يسوع عدي عباري تمروني عندي قاغا سمي عشر كاغا يسوع عدي نقدة بي علو الحماء نقدة بي علو الحماء عذر قوغو بيتي إس إشي نقدتي يا علو الحماء إبرو ويا دونك وسمي أبوان كوين حنفي حاج محمود ونقول خيني فنان كوين بنادريا علي أوبا حنفي هستا مركي عاد سميني سي دين مركي أجوك تهدن جرم لكم وشا سوى مليون عيو أديك أبوان بنادريا تهي طبعا أوكي هستي لبات او عربو ان ام كسوق هست لبات اي عربو برنامج كي ان ام كسوق تو وحالي رادا هجون وحا الفي ابوان حنفي وحانا اكي سكو خاضي هدني ابوان حنفي مركا وا ابوان كون فنان هست نوحا مقعي للي رادا هجون هجون ايا لي رادا ابوان كا هست مكا سميني سي اي اكلو خيني سوحا كونو لدلك جنورك سو ملينا دخل دنيا صح مركا نلا دقيست هست هجون هذا فكير وصو هذا في همي جيجا ما هوا بدونه إن شاء الله هوا الوالد مني هريو هر خبو رقو هر صدا الله إيه بيي وإريا كمت أه هستي لما قع بحضي هجوم إريا ذا إيا عبكا وألا بوان حنفي حاج محبوب وكنول دلكا جرماني بلكا فرصة مدى إسو دبريت كواء الأستاذ أحمد أبا سوفي أولو يخانو كينكي سوفي هستاني واحد ضدني ما طبي تاريخ ضدهاي تدوي إلا باتنك بشي لحال لابا كون سديدي طبنك دقيسي وعن أوه ناكسر Halego haiste har iyo hawele harife mahuwe wa halego haiste har iyo hawele harife hututi namim hoska nola hadal keega haya aniso hajuma I'm badaa unnowa hagartaa ya khanee
sut in namim hos kanola hadal kega haya aniso hajuma hutut in namim hos kanola hadal kega haya aniso hajuma ambada no wa haganda ya أنا في حاجة أتأكد من ماذي هستي هجون أنا في هستي لبات يعني برنامج كمان تأكل سو خادنين هاد هستي هجون وقت يعني كلالا يو أنا سو هايو وحن كل حجينينا هست أرت لحن مسارتا هست هسا اللي يقول لحن مسارتا أبوين وأرجني فنان كوا أرجني لحن كم كدر ستا لبا هسان سمي رياضة يلحن كبو نيجا عملية لكن ولي مصابحين okay. إيه هدو إلهي إدمو وقتي كان صوها يصابحي تونتا ويعصبتا يعصبتا هستي سدحاد يا عرو برنامج كمانت إن أو كسو قاتو حالي إلى هذا درجة جديد وحا ألفي أبوان حنفي حاجي محمود وحان عد كيسو قادي دونا علي قوة نلا دقيست بس حنفي إنا بعادي ماها مقال كان موسيقى معاني لقيني سو قارية وحو فريتان وياهي هي سلمة قاح بحضي درجة جديد ريدا وابوان كي قالي قاح الأبوان حنفي حاجي محمود وكنو الضمك جرملكا استن اون كنت من ذاك النوروي مانتا او اي تارلوك نحي الا بارتا تمارس سنة طلب الكل يتغب يتبه عطا واني غو عالي اوبا سيدا سيدي جي سوا عالي او ورمسا دنبك دعا يا ايو دباش درور تا ايو سود دئيس دنبك دعا يا ايو دباش درور تا صوت اسم دعوة الدود أواك وداري دبع حماضي مدوري كراي دعوة الدود أواك وداري دبع حماضي مدوري كراي دب المنات لما كي دمير لاي Aku telah kewa istine, tapi mana hati lemak tak damirai. Aku telah kewa istine. Tapi mana hati lemak tak damirai. Aku telah kewa istine. وحي اهد هستي درجة جديد وكل قينا يي فنان كوين دنك بنادري علي قوا او اريادة يدين لها ابوان حني في حاجة ابوان هستا و هستي وقدم بيسي وارو برنامش كينا وقصو قاتو حالي رادا عالف وادا ماذا يو اسلا عيش وحان اريادة اسكاله ابوان كوين حني في حاجة محمود اسلا هاي هدني إلى فوق طال إصلاه أن أبوانك أسيج اسمي عندنا أصله تجيب صديست أسيع كل خير نعم هست نواب هست قدم بس عن رو برنامج كنا كسوقاته على فوارد ماذا يسلعش نلضع هذا علف وادا ماذا ايو اسلعش عقلي قاقا عبر عمو شاد يا سلام يا سلام وايريا كمتا هست لما قاع بحضي علف وادا ماذا عدك اي اريضا والابوان حنفي حاجي محمود وكنول تلك جرماني دكا فرسما دي يسكو دبريد كوال استاذ احمد ابا صوفي اولو يخانو كيك صوفي هستني واحد دبني ما تو اي تاريخ هاي سغال الى باتنك ابريل لما كنت سديت اي تمنك نجي سيوا عن او ونكسر عادل وين العابدة لاس فرايا والد كل عزايا لاس فرايا
ليس فراي والد كل عزايا ليس فراي عشركي خرانكاي وصو عده المميت ولهين عامياتها عشركي خرانكاي وصو عده المميت ولهين عامياتها كل ما هي نوعي الكاذا منا عذوكو أركان عكا كسو عرا كل ما هي نوعي الكاذا منا عذوكو أركان عكا كسو عرا أركان عكا كسو عررا انت سيوم كسوة قبل قبلنا مامت برنامشك فنكا يسوغانتا اي ان كسو قادني أبوان حنفي حاجي محمود أهنا فنان وين عدكي سنة عد نلا أركتين و عد نلا دقيستين و عد نلا داوتين أبوان كإن ودبير شدينين هسيس يعني اي قلبي قدوميين برنامشك أبواني لابي يسدح يا سلامي مدام قوي قوي وياي انصحي راي برنامجك وما سنتهي محمد حسن ابو بكر اولو يخانو تي تعدي وحا الشرف ايه مانتا مانتي دنبيسي ان شانل كاي حاضر دون ان شاء الله ما مانت بريتا او دنبيسي صوتا سوو تنتاجا اي وحا صوتنا على سمين دونا اي رنتي وحان هلكان كسلامة دمان اصحاب تنلقو حرن تاغيريش تاغيريال كينا channel kan si gaarka ugu xiran ee umada Soomaaliyeed kamaan ee meel walba dunida feed ay ka joogan intana taqaanay inta aan aqoonin dhamaan wa salaameena inta leega no saarti inta leega aan no saarin iyana sidoo kale wa salaameena waxa idin leenahay ee kulli caamo antum tayib insha Allah farxad in reereen igu noolaada guuleysta meel walba aad joogtiin ee abweenka maanta waa maalintii ugu dambeysay oo uu joogayo dalka Holland Brit waa safar sagootintii ugu dambeysay maanta Brit ayaa nala arki doontiin hadii aad ku cusubtay YouTube channel kaana please subscribe saar like dhe share comment iyo hoos noogreeb inta soo dhan ma wax lacag ah waan bilaash hilmaam hadalku ma jiro waxaan rabaa si gaar ah inaan u salaamo fanaankii khaliga runtu iga mudan yahay mar labaad mar saddexaad inaan xuso al-fanaan Cali Abubakar Haaji Cali Uba oo ku nool dalka Norway Cali Uba anagana sidoo kale super star banaadiri anagana sidoo kale hadaan nahay baahda Titi Cadi channel aad baa ku salaamayna waxaan ka sugeynaa inaad hees noogu soo sameeyso channelka oo aad noogu soo luqaysiin adii abwaanka barnaamijkan intaas aan ku soo gabagabeynayna William Makulusha sidoo kale ma ka marno macalinkeega abwaankeega qaaliga ah al-fanaan Sid Cali Maxamed Suura sayan wa salaama Sid Cali Suura sidoo kale wa ku salaamayna barnaamijkan intaas uu noogu eg yahay tan iyo kulantideen dambe waa ani iyo abwaanka oo idin leh guul iyo gobonimo idin rajaynayna nawa diino iyo nooli kulantin ciao